دانگی کو نری پنی گونڈوی نیلاں۔ سلام، ڈاڈ وشے برابرے۔ ٹھیک ٹھاک ہے۔ الحمدللہ تو وش ڈاڈے۔ شکر اللہ، ما تئی زبان آتکگاں، آپی تو مارا مننے کہ پکنک در دیاں۔ منی سنگت ساتھ اتکاں، بیٹھکا نشتگ، ما شی اتکو دئی کرا۔ اے پکنک چونیا مارا واجہ پسند ءَ منا گوشتگا کہ سنگت ما پکنکی دیے نا۔ ہاں۔ نو ہمے خاطر ما شما ٹیلیفون کو کہ پکنکی ہستیں۔ تو ما زبان داتا، ما تئی زبان حساب شرطا سنگت وقت بیٹھکا نشتگ۔ چیچو مردماں؟ ہاں، ششی ہفتی ہاں۔ کلام واجہ، واجہ شب محمد، تو اے زبان سرا لوٹائینتگاں، واجہ پسند پکنکی دا، منی الان برو واجہ پسند کرا۔ اور شاریں بریں بریں واجہ پسند کرا۔ ہاں۔ کہ پکنک ہمائی پس داتا۔ ہاں۔ اگر پسا مرداں، پسا مہار کنے کائیں۔ ہاں؟ یا۔ بھئی، لاتے مرداں چن گرگاں کشی، بھئی، چون کش بل گوں ما در نیت۔ سلام علیکم واجہ پسند۔ وعلیکم سلام۔ تو ڈاڈ وشے؟ ڈاڈ وشے۔ دگہ وش خیریں؟ شکر اللہ، جوڑ وشے۔ الحمدللہ واجہ پسند گدے، ہما چکر تو نہ گوں پکنکی دیا مردماں۔ اے ما ٹیلیفون کتگا، مردم اتکگا، گڑا نو مرچی پکنک ءَ بدے جمبری ایں۔ بچا گپ شے، ما شمارا دو سے ماہ پیسرا گوشتگا۔ منی اتکا بجلی بل اے، ما پاچن بیا کتا بجلی بل دیما داتا کہ جون ءِ ماہ اے۔ ایشا چون کتا واپڈا والے، یا پہلا یہ بل نہ اتکا، ما گل بیتگاں، دو پہلا نہ اتکا، سیمی پہلا بل اوریا رائے داتا، دس و مالا رسی۔ اے وڑا وڑا واجہ پسند نہ، نہ، منا تو وڑا عزتی ہستے، ما سبک با مردمان دیما نو پکنک ءَ بدے۔ ما وتی لوگ جاگہ شمارا دات و نہ کنک، ما شمارا پکنک منتا، تو بیتکے نا مردم سے ما دو ما ابھی شمارا گوشتا۔ تو مردمی جندے نہ، نو ما مردمان چے جواب بدیاں؟ جواب بدیاں، تو بیتکے نے۔ ترا گوشاں، ہاں۔ نو تو برو تو منی کش گپتا گونے۔ من چورو تو مانا زبان داتا نشتگم انتظار نو پکنک واسطہ۔ پکنک واسطہ نشتگاں، گڑا تو ہما ٹائم منا تو وامی پن من کش گپتا گونے۔ کش مردم اشان ما پکنک مدی شاما نندن نو۔ گڑا منا آئی زبان کتگا۔ مسیت دیما ہو۔ ہاں، اے بلائیں ٹھر تو مسیت دیما ہے۔ ہاں، دے بدے، نہ دے منی پت صاحبی منی کہ منا لوگا چہ کشی۔ ترا و پتی انگا ہاں، و تو پتی ہے۔ ما کسانو کو گونڈوئی ہوں۔ گونڈوئی ہے، مزنی نہیں، برو بابا، من دنبا مکا، ما و پریشان برو۔ ہاں، چی کہ اوشتے، وامی تی من پہ۔